اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وسلم. آمين. من على نبينا صلى الله عليه وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کو وسیلہ جلیل سے اسلام اسلام سے علماء راشدین اہل بیت الطاہرین صحابہ کرام جميع شهداء الاسلام بالخصوص شهداء كربلاء رحمهم الله وحدود سيدنا وسيدنا رضي الله عنه آمين. أخص الخاص سيدنا علي بن عثمان آمين. حضرت